اوم سائين رام. تمام سهڻي صبح. هڪ دفعو شام جو مهيش ڊڪندو ڊڪندو پوليس اسٽيشن تي ٿو وڃي. چئي ٿو انسپيڪٽر صاحب انسپيڪٽر صاحب منهنجي جوء گم ٿي وئي آهي. چئي ٿو گم ٿي وئي آهي؟ ويهه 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 هڪ منٽ ويهه ويهه مون کي ٻڌاء سڀ ٻڌاء مون کي ان جو سڀ ڊسڪرپشن ڏئي ڪري ويهه ويهه ويهه. چئيس ٿو ڀلا ٻڌاء ڪپڙا ڪهڙا پائي وئي آهي؟ ڪپڙا ڪپڙا ته مون کي ياد ڪونهن ڪهڙا پائي وئي آهي. اڇا ڀلا ان جي وارن جو ڪلر ڪهڙو آهي؟ وار هر مهيني پئي ڊائي ڪرائيندي آهي، ڪڏهن ڪارا ته ڪڏهن ڀورا. مون کي وارن جو ڪلر خبر ڪونهي. ڀلا چشمو پائيندي آهي؟ چشمو ته نه پائيندي آهي، لينسز پائيندي آهي. لينسز ۾ به ان جا الڳ الڳ ٽي ڪلر اٿس. الڳ الڳ ڪلر جا لينسز پئي پائيندي آهي. ڪڏهن هي ڪڏهن هو. مون کي ته اها ڳالهه خبر ڪونهي. اڇا وار خبر ڪونه ٿئي. اڇا ڀلا سهڻي آ؟ سهڻي آهي ڪي نه نه مون کي خبر نه آهي پر سهڻي هئي. جڏهن شادي ڪئي مانس تڏهن سهڻي هئي ڪري. هاڻي سانوري ٿي وئي هوندي. سانوري آ سانوري. هاڻي سانوري آ ڪري. اڇا ڀلا سنهي آ ٿلهي؟ سنهي هئي سنهي هئي سنهي. هاڻي ٿورو ٿلهي ٿي وئي آ. پهرين 60 ڪلو هئي هاڻي 80 تائين پهتي هوندي. 78 78 تائين پڪي هوندي 78 تائين پڪي هوندي. ڀلا عمر گهڻي اٿس؟ عمر 45 عمر اٿس پر 55 جي آس پاس جي لڳندي آهي. اڇا ٺيڪ آ ٺيڪ آ. اڇا ڀلا ڪار ڪار کڻي وئي آ ڪي نه ائين ئي وئي آ؟ ڪار کڻي وئي آ منهنجي نئين بي ايم ڊبليو کڻي وئي آ بليڪ ڪلر جي آ ان جو نمبر آ M H zero two D Z two seven two one ان ۾ ليدر جا ليدر جا ان ۾ نيا سيٽ ڪور لڳايا آهن ان ۾ نيون ايل اي ڊي لائٽس لڳايون آهن جرمني جون وٺي ڪري 50 واٽ جون چار ايل اي ڊي ان ۾ لائٽس لڳايون آهن ان ۾ سائين بابا جي وچ ۾ مورتي آ ان جي ڪي چين ۾ ننڍو ٽيڊي بيئر لڳل آ ۽ منهنجي نئين ڪار آ جيئن گاڏي هلندي آ رستي تي جيئن لڳندو آ ڪي مکڻ ٿو هلي مکڻ وانگر گاڏي هلندي آ هاڻي ڇا ڇا ڪيان مان ڇا ڪيان انسپيڪٽر چئي ٿو هاڻي مان سمجهي ويس تون ويهه آرام سان پاڻي ٻاڻي پي اسان تنهنجي ڪار ڳولي وٺنداسين. چئو اوم سائين رام اوم سائين رام.